ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق اللہ العظیم. حافظ احمد الدین صاحب دادی احمد اللہ خاتون کا نکاح بعوض مہر فاطمی میں نے آپ کے ساتھ کر دیا. آپ نے قبول کیا؟ قبول. میں نے اس کو قبول کیا. میں نے اس کو قبول کیا. قبول کیا جس کا مطلب ہے آج ہی سے اس کا نان و نفقہ اس کے مہر اس کو کھانے کے لیے رہنے کے لیے یہ سب ذمہ داری اپنے ساتھ پر لے. اللہ لا الہ